ہمے گلہ ءِ دانگ ءَ را، ہمے گلہ ءِ دانگ یک دانگے، اے زمین ءِ تہا روت نا، پدا اے در کیت، اے 100 دانگ جوڑ بی۔ یک گلہ ءِ دانگے، ہپت ٹال درکے، ہر یکے ہوشگے، ہر ہوشگے تہا 100 دانگ، یکے پہ 100 شتن۔ اے دلیل عقلی برائے ثبوت قیامت۔ شما انسان نہ منتن کہ انسان اگر وفات و مرتن، آ سڑت و ریزہ ریزہ بوتن۔ اذا کنا ترابا و عظاما، اذا متنا و کنا ترابا و عظاما، اما میران و پنڈ بیان، ریزہ ریزہ بیان، تی سڑان، گڑا آیا انا اما پدا در کنگ بیان؟ اے انسان چیز ایشی۔ تو اللہ پاک وتی قیامت برپا کنگ ءِ خاطرا ادا عقلی دلیل دنت نا سیل کنگ۔ ہمے گلہ ءِ دانگ گپتیں، زمین ءِ تہا کنڈ کو، ہمیشرا من پدا شہ زمین ءَ چون در کو، پدا انگت من ترکیگا یکے ایشرا پہ 100 ءَ برتوں، 100 ءَ پہ 700 ءَ برتوں، و ایشرا من دیما کوچگ ءِ تومان حساب کہ چکس بیان، ذرت ءِ تومان حساب کہ چکس بیان کن۔ یک سالے پنجگور علاقہ زمیندارے گوں من گپ کو، چی ہمے ڈگار ملک زوان لگت اتیں، پالے اتیں، چی یک ولی کوچگان من حساب کرتے 90 دانگ اتیں۔ اے خاران علاقہ زمیندارے گوں من گپ کو، گوشی ہمے ملک بنا گندے تیں، وقت کئے چو آپ مان تریتیں، پدا چو شڑ بی، شڑ ترک کننتیں۔ گڑا اے زمیندار چون کنن؟ اودا لنگار نہ رو، گوشی شانکو کنن، یعنی گلان زورنت ہمے ترکان تا مان کننتیں۔ ہمے ڈولے نیتیں۔ تو منا جوان جوان یاد نہ بی، گوشی گلہ یعنی شانکو ہمے ترکان تا رستت جوان مزنتیں۔ یک بنی لٹان من حساب کو، نو منا یاد نہ بی کہ 120 کو یا 220 کو تو۔ تو لہذا نو ہر یکے سربرا ہوشگے، ہر ہوشگے تا 100 دانگا، تو سیل کہ چکس بیان رونتیں۔ تو اللہ تعالی، ہما اللہ کہ یک دانگا را پہ 100 ءَ، پہ 700 ءَ، پہ گیش ءَ بارتیں، لہذا تئی انسان ءَ را ہما اللہ شہ زمین ءِ تہا پدا در کرت نہ کنتیں، ہنچو کہ ایشان در کننا، فرمائیں، كذلك الخروج۔ شمئے در کنگ بھی ہمے ڈولیں آسان انت نا، تو لہذا شمئے یہ گران نہ انت نا، شما حیران ہو کہ یہ گران انت، قیامت چون بیت نا۔ تو لہذا یہ شمئے در کنگ آسان نہ بیت، چہ گران نہ بیت، آسان بیت۔ نون شما چون ہے تیاری کنے قیامت کہ قیامت ضرور بیت۔